حيل بحر روسيا أبور سودان مس إيرترا زلو ملقابن حيل بحر روسيا أبور سودان بوتا توهيبو مالو زبل حدش جنكا عمتا زغلت على جمارو زملكت واناون أزيو أقداسن جيوبوليتيكا قدايو نحجار استنام مسفار حيل بحر روسيا أبور سودان دقيسو تصنها قداي مخانو ترايزي يكونا أبزحجي سودان زلاتو تهواس خونتات كويناتي متمهلاويو بزيادة أزارا بخوين زركب اتو قداي كم سعبيو كرمي حيدة معالتات بجنرال عبد الفتاح البرهان زمراح وتهدروا مرحنة منقص السودان إسران حموشتن قدس عزلو السند أمامه نام منقص روسيا ليهو اتأمامه حيل بحر روسيا أبور السودان نعسران حموشتن عامتات كعسكر زفك التحساس اللويو أمسانا يتوعل روسيا نسودان ترقوا قاصورات كشاتلان بوغن روسيا أبعدانات السودان قدامنا التوهيبوا وفرقت قبرن زادم أماميو ندهريت ملسمس النبل روسيا أبكيه بحري مرقز أقل زخونا بوتان خطركب بزوح سعرتها تكايد من برا كان رداء نخل كاب كلتشان عسر شوعتنات حيزاخا بس منقص السودان زرب كتقبر مصنحي فلت أب كلتشان عسر شعتن أب حدث ممع بس يحمنيرم أتسمم مستي بهزباون عبد التالي من محضر عمر البشر تبتح نيرو كم زفلت ورح ربعت كلتشان عسر شعتني عمر البشر كابسلت أنت أليو ولا البشر مستالي روسيا نتتجمر اسم معت كتقصله بمحساب ورا عسر تحد كلتشان عسران بريزيدنت فلاديمير بوتين نمكل خال منيستر روسيا نتجمارك قصله حلفنا تيبوم بتحلفنت مسرت اتغبر تدلي سممع كساب 300 زخون أبلا زحقوفه 4 نيكوينات مراخبن مستوسختي نيكولير زتصعنا مراخبن زعتغ حيل بحر روسيا أبور سودان كعسكر توسينو انتقونا قنا كموصيت ناي تستخيد ناي سودان هزباونا عبستا تخلى بعبد الله حمدوك زمراح سيبيلاوي ناي مسقاقر منقسي نتمس روسيا تبت حسم معدوها بيلوم ورا عسرت كلتشان عسران حدن قنا جنرال عبد الفتاح البرهان جنرال محمد حمدان دقالون بحادة بمخان بزفت سموه واتهدراو علوه عبد الله حمدوك تباريرو اتي سيبيلا ومسقاقر منقس فريسو بدهريو اتوم كلتا جنرال السلطان مستقوطات صارو نتا عبد الله حمدوك دو زبلو ناي روسيا حيل بحر اسممع داق ماي كم زبارا برقيروم كايدونغو يقن أورح 4 كلتشان عسران سلسن كلتياتهم جنرالات أب سلطان تفاتيتهم نسودان نابهلم زبلا وقع حدا شي مومام اتوكينات كم تنكاتاتولو زلنا كساب حجي يغسل علوم بزغونا اتوكينات نتني روسيا ناي حيل بحر مسفار امامه مليسو كم زلسكل جيروم دعار تانيحو أورح كلتشان عسران حموشتن اتي ما كلاي بيت صحفتو بور سودان زقبره بجنرال البرهان زمراح وتهدراو منق السودان نتسمم داقماي زبرابر دبلوماسيون نتفتات كقبر جميرو منيستر وطا قدايا السودان علي يوسف أحمد الشريف ناب روسيا عدد حرم فتساموها يتدسكيلو تسانها ناي حيل بحر اسمم ناي موداتا ملكع زت حسمم كم زقبرو قليتو كوينغن ولا كوات تسمم أورح كلتشان عسران حموشتن ناي موداتا ملكع 5 حزن تتقلته اتي زتولع وقعاد هدن كان منقست أمريكا كمت زخل أنصار روسيا زعلمت سقطاتن أبقمت بمتاو حجون دسكيل 5 حكوينو قال أوارح دحر مصنح كايو حجي أبزلنا الورح 10 تخلته منقست السودان اتسمم معك تقبر زتقلب أمامه ناب منقست روسيا بملاخو مزارب خوين زركب اتمام نروسيا عسران حمشتن عمتات بدهريون ككماد لاينتو زناوحو علزهب كوينو روسيا اتن أبلعل تتقيسن زلوا نيوق مراخبن 300 أبالاتن زسافرالو معسكر حيل بحري أبور سودان كقوم زفكديو روسيا نتوع المركبة مسمودق بشار الأسد ناي سوريا اتن أبتهاجر زنبرا كلتا عند معسكرات حيل بحر سلازة خسرتن التناي السودان وعل زحاشتك أمرها تخوينوام
እተን ክልተ ኣብ ሱርያ ዝነበራ ናይ ሓይሊ ባሕሪ ማዓስከራት ዓበይትን ናይ ደረቕ ክሊማ ማዓስከራት ብምዃነን ሩስያ ኣብ ማእከላይ ባሕሪ ኣገዳሲ እስትራቴጂያዊ ቦታ ከም ትሕዝ ገይረን ጸንሐን። ዋላ እኳ ድሕሪ ምእላይ ባሻር አልኣሳድ እውን መንግስቲ ሩስያ ነተን ማዓስከራት ክዕቅበን ተፈተነ ኣይሰለጦን። ብዝኾነ እቲ ሩስያ ኣብ ሱዳን እትተኽሎ ማዓስከር ሓይሊ ባሕሪ ብርክት ዝበሉ ጂኦስትራቴጂያዊ ረብሓታት ዝህባ እዩ። ባውሩ ኣብ መስመር ቀይሕ ባሕሪ ዝግበሩ ምንቅስቓሳት ብቐረባ ንኽትከታተሎን ከከም ኣድላይነቱ ቁልጡፍ መልሲ ክትህበሉን ዘኽእላ እዩ። ብተወሳኺ ኣብ ናይ ሱዳን ዕዳናታት ከተወፍር ቀዳምነት ክትረክብ ይኽእላም። በቲ ኻልእ ሸነኽ ረብሓታት ሱዳን ዝምልከት ተርኢና ካብ ሩስያ ዘድልዋ ዝተፈላለዩ ዓይነት ናይ ኩናት ኣጽዋርን ነፈርቲ ኩናትን ስርዓተ መከላኸልን ሓዊስካ ብሕስር ዝበለ ዋጋን ግዜ ዝወሰድ ሪጋ ከይተጸበየትን ክትረኽቦም ይኽእላም። በዚ ልበቲ ነዘዛርብ ዘሎ ናይ 25 ዓመታት ውዕል አርቢሲን ኮሜርሳንትን ከምኡውን ኢሮኒውስ ዝተባህሉ ናይ ሩስያ ማዕከናት ዜና ነቲ ወታደራዊ መንግስቲ ሱዳን ናብ ሩስያ ዘቕረቡ እማመ ከም ዝቐረበ ኣረጋጊጾም ኣለዉ። እቲ ብሕጂ ዝርአ ኣተገባብራ ናይቲ ተኣሚሙ ዘሎ ውዕል ዝምልከት ይኸውን። ገለገለ ተዓዘብቲ ነቲ ጉዳይ ኣመልኪቶም ኣብ ዝገለጹሉ እቲ ስምምዕ እንተተተግቢሩ መንግስቲ ሱዳን ካብ ሃገራት ምዕራብ ብፍላይ መንግስቲ ኣሜሪካ ዲፕሎማስያዊ ፀቕጥታት ከጋጥሞ ይብሉ። ገሊኦም እቲ ስምምዕ ኣቐዲሙ ዝጸንሐን ዝኾነት ሃገር ምስ ዝኾነት ካልእ ሃገር ዝተፈላለዩ ስምምዓትን ውዕላትን ክትገብር ልዑላዊ መሰላ ይብሉ። እቲ ፈለማ ነቲ ናይ ውዕል ሓበሬታ ዝዘርግሐ ዘ ዎል ስትሪት ጆርናል መግለጺኡ ንሓደ ናይ ኣሜሪካ በዓል ስልጣን ብምጥቃስ ሩስያ ኣብ ሱዳን ወይ ኣብ ሊብያ ማዓስከር ሓይሊ ባሕሪ ክህልዋ ምፍቃድ ማለት ዓቕምታታ ንኽዓብን ብዘይ ዕንቅፋት ንኽትንቀሳቐስ ዘኽእላ እዩ። ጥሮተኛ ፍሉይ ሓይሊ ኣሜሪካ ኣብ ኣፍሪቃ ዝኾነ ማርክ ሄክስ ነቲ ጉዳይ ኣመልኪቱ ብወገኑ ኣብ ዝሃቦ መግለጺ እቲ ማዓስከር ሓይሊ ባሕሪ ንሩስያ ኣብ ዓለማዊ መድረኽ ዘለዋ ተቐባልነት ዘዕዘዘን ጽልዋ ከም ዝዓቢ ዝገብርን ይኽብል ገሊጽዎም። ዝኾነ እቲ ውዕል ንሱዳን ዲፕሎማስያውን ጸጥታውን ሓገዛ ዘውሕሰላ እዩ። ኣብቲ ዲፕሎማስያዊ ሸነኻት ኣብ መጋባያ ውድብ ሕቡራት ሃገራት ኣንጻር ረብሓ ሱዳን ዝኸይድ ውሳነ ንምሕላፍ ኣብ ዝግበር መጋባያ ሩስያ ዘለዋ ናይ ቪቶ ድምፂ ተጠቂማ ውድቕ ከም ዝኸውን ክትገብር ትኽእል እያ። ንኣብነት ብዕለት 18 ሕዳር 2024 ኣብ ባይቶ ውድብ ሕቡራት ሃገራት ኩናት ሓድሕድ ሱዳን መፍትሒ ከም ዝርከቦ ንምግባር ዝዓለመ ሓደ ውሳነ ክጸድቕ ተሓሲቡ ነይሩ። እቲ ንውሳነ ዝቐረበ እማመ ናይ ብሪጣንያ ውጥን ኮይኑ ሩስያ ብዘለዋ ናይ ቪቶ ድምፂ ተጠቂማ ውድቕ ዝገበረቶ እዩ። እቲ ዝቐረበ እማመ ኣብ 5 ነጥብታት ተጠቓሊሉ ተገልጸ ነይሩ። ቀዳማይ ነጥቢ ተኽሲ ደው ምባልን ተጻብኦታት ከም ዝጎድል ምግባርን ዝብል እዩ። ካልኣይ ነጥቢ ሰብኣዊ ሓገዛት ብዝቐልጠፈን ብዝሰልጠነ ኣገባባት ከም ዝበጽሕ ምግባር ዝብል እዩ። ሳልሳይ ነጥቢ ድሕነት ሲቪል ሰባት ምሕላው ዝብል እዩ። ራብዓይ ነጥቢ ናይ ደገ ሓይልታት ኣብ ውሽጣዊ ጉዳይ ሱዳን ኢዶም ከየእትውን እገዳ ኣጽዋር ክግበርን ዝጽውዕ እዩ። ሓምሻይ ነጥብኻ ሰላም ከም ዝረጋገጽ ንምግባር ኩላቶም ሱዳናውያን ምስ ማሕበረሰብ ዓለም ምትሕባር ክገብሩ ዝጽውዕ እዩ። ብመረዳእታ መንግስቲ ሱዳን ኢማራት ዓረብን መሓዙታን ብስም ረድኤት ናብ ሰራዊት ዳዕሚ ሰሪዕ ኣጽዋርን ሎጂስቲክን ንኽኣቱ ክጥቀማሉ ዝሓሰባ ጥጁእ ውጥን ነይሩ። እቲ ብመንገዲ ብሪጣንያ ዘቕረበ እማመም ሽዑ እታ ምስ ሱዳንን ሩስያን ጥቡቕ ዝምድና ዘለዋ ኤርትራ ሱዳን ንዘተፈላለዩ ናይ ረድኤት ትካላት ክፍቲ ከም ትኸውን ምግባር ማለት ስዒቡ ዓቀብቲ ሰላም ተባሂሎም ዝፍለጡ ካብ ዝተፈላለዩ ሃገራት ተዋፅኡ ሰራዊት ኣብ ሱዳን ከም ዝሰፍሩ ብምግባር ንሱዳን መሊሱ ዝበታትንን ንጸጥታ ኤርትራውን ኣብ ሓደጋ ዘውድቕ ኩነታት ንኽፍጠር ምፍቃድ ማለት እዩ ዝብል መርገፂ ሒዛም። ብሸነኽ መንግስቲ ሩስያ ምስ ንረኻ ነቲ ቪቶ ዘቕረበ ናይ ሩስያ ኣምባሳደራዊ ውድብ ሕቡራት ሃገራት ከም ዝገለጾ ኣብ ሱዳን ተኽሲ ደው ክብልን ሰላም ክረጋገጽ እንተኾይኑ ቀንዲ ተራ ክህልዎ ዝግባእ መንግስቲ ሱዳን ይኽብል ገሊጹ ነይሩ። እቲ ናይ ሕጂ ብኳድ ቀሪቡ ዘሎ እማመ ሰላም ሱዳን ድማ ካብቲ ናይ 2024 ናይ ብሪጣንያ እማመ ተፈልየ ኮይኑ እተን ኣበገዝቲ ሃገራት ኣብ ትሕቲ መሪሕነት መንግስቲ ኣሜሪካ ዝነጥፋሉ ዘለዋን ካብ ባይቶ ጸጥታ ውድብ ሕቡራት ሃገራት ወጻኢ ብዝኾነ መንገዲ
ዘካይዶ ዘሎን ፈተነዩ ሰባውን ወታደራውን ፖለቲካውን አብዝብሉ ሰለስተ መድያት ብምድሃብ በብደረጃታት ክትግበር ተሓንጸጸዩ እተማመ በመንግስት ሱዳን ውድቕ ተገይሩሎም መርገጽ መንግስት ኤርትራ ኣብ ውሳነ ኳድ ዝምልከት ተሪናኻ ንናይ መንግስት ሱዳን መርገጺ ዝድግፍ ምዃኒና ንርዳም ምስፋር ኃይል ባህር ሩስያ አፖር ሱዳን እምባር አካል ወታደራውን ጸጥታውን ስምምዕ ኤርትራን ሱዳንን ሩስያን ኮይኑ ዝህነጽ ክኸውን ከም ዝኽእል ገለገለ ሓበሬታታት አንፈቲቦም ኣለዉ ማለት እቲ አፖር ሱዳን ዝዕስክር ኃይል ባህር ሩስያ ምስ ኃይል ባህር ኤርትራ ዝተዋሃደ ቀጥታዊ ንጥፈታት ኣብ ምክያድ ሓገዛት ከበርክት ዓብይ ተኽእሎታት ከም ዘሎ ዘመልክት ሓበሬታ እዩ ብዝኾነ ዘሎ ምዕባለታት ተኸታቲለ ሒዘልኩም ክምለስ ክሳብ ሽዑ ምቕናይ ጥራይ ሙኽታር ዓሊ ወዲ ዓሊ